دودھ دی سبیل لانی ہے جڑے بے اولاد ہو کوئی ڈھیر دودھ دی لوڑ نہیں جتنی تواڈی طاقت ہے زیادہ نہیں تھے کلو دی لالو کوئی دو چار بچے پی لوین لیکن ایک خیال رکھنا ہے سبیل چھوٹی لانی ہے چھوٹے جے میز تے لانی ہے پیوان والا بھی کوئی چھوٹا بچہ ہوے بہن دا ہوے بھرا دا ہوے چھوٹا بچہ ہوے سید کوئی لب جاوے تا کیا بات ہے آپ کول کھلو رانے تے پین والے بھی چھوٹے چھوٹے بچے ہون بڑا بندہ نہ کوئی پیوے چھوٹے چھوٹے برتن ہون جدو ویکھے نا تیرے گھر دے سامنے کوئی چون سالاں دی بہن بھرا نوں چاہ کے ٹری جانا سمجھی رباب میں ٹھوکر دے دتا اس بچی دے سر تے ہاتھ رکھ کے آکھیا تو بھرا نوں بیواہ سکینہ در در تے منگدی آئی رو کیا دی اسرا بہن دا وقت کوئی نوکریا لگدا مرحبا مرحبا میرے بھائیاں اے حالت ہو گئی تن بدن زخمی عباس لے گئے اکبر لے گئے اور محمد لے گئے تن بدن امام دا زخمی رباب دے خیمے چا کے پیا دے نسگر چا دے پیاس دی وجہ تو علی اصغر دیا مٹھی بند منہ کھلیا ہے تا بند نہیں بند تا کھلیا نہیں ہائے کر کے رونا لیا چہرے تے زردی چھائی ہوئی اللہ تش دیا صداواں ماوا اکبر قاسم مون محمد دیگر شہیداں دا ماتم کر کر ترے دیاں دیاں بکھیاں تسیاں مک گئیاں ٹرن دی طاقت مک گئی ہائے کر کے رونا لے حسین فرمیند رباب اصغر چاہ دے ہاتھ بن کے پیا دیے حسین امام درکا تیرے پوچھ سکدیاں کدے لے جاندے ہو سید ٹھنڈا صاحب برکہ دے پانی منگدا مت اے نہ آکھن حسین کوئی پانی منگیا ہا منگیا تے اسی دے چھوڑیے ہا اے اصغر دی ماں دے کمال جملہ آکھنا پیراں تے ہاتھ لا کے پیا دی اصغر مویا منظور ہے پانی نہ مانگو نہ دے تو منگنا ہے جے نہ عباس نو مارے ہے دینا تیرے علی اکبر دے ہاں وچ نیزا دینا تیرے قاسم تے سجنا دیا لاشاں تے گھوڑے بھجا دیتے سیدہ دے رباب منگدا تاں نانے نو انج آکھن جے حسین پانی منگیا ہے رو کے پیا دی تھوڑی جی تیاری میں کرینی ہاں تیاری وچ ماں کی کرایا ہے دو قمیضاں پوائین دو چولے پوائن نال ایک چھوٹا جیا تیر کمان حمائل کیتا ہے آئے کر کے رونا لیک پٹی کٹ کے لفظ سمجھے آئے علی اصغر دے گلے تے بدھیے ہائے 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 علی بادشاہ دی دو بھائی رو رو کے پیا دی اصغر آ میں سید زادی نہیں آ میں بیگانے کف دیاں اصغر خیال رکھیں تھے نبی آئے ہوئے خیمیاں میں تیری دادی زہرا آئی ہوئی ہے آئے کر کے رونا لے حسین پوچھے رباب دو چولے پاس نال چھوٹا جی امرال کیس دی دھی آئی تیر کمان گلے تے پٹی بدھی آئی انج تیاری کوئی ماں سمجھے یا کوئی اولاد اللہ سمجھے بے اولاد بھی سمجھے انشاءاللہ مولا جھولی نو رنگ لا دے سن رو کے پیا دی آخر ماہ حسین تیرا دشمن بڑی کبھی نہ جی میں پہلے ہائی نا کدائیں اکبر دا خون کدائیں قاسم دے ٹکڑیاں دا خون جیڑے رنگ جی پہلے ہائی نا اونج دے ماہا جیڑا ویکھیا او آکھیا حسین ماں تو چھپا کے لے آیا ہے جی میں ہون تیار کیتا ہے جیڑا ویک سیو کھیسی ماں آپ تیار کر کے لویا ہے آئے کر کے رونا لیا مولا میرے علی اصغر نو ہاں نال لاؤ اس طریقے دنال تو اڈا موں ہوئے میدان آل اصغر دا خیام آل تن بدن زخمی 750 دے قریب قریب زخم لگ چکے حسین نو ہائے کر کے رونا لیا پہلا قدم حسین چایا ہے کوہرام مچیا ہے دعا قدم چایا ہے ماما جھن پیم تریا چایا ہے تا حسین دے قدمہ نال کوئی شے لگیے حسین جے ویکھے نا تے چون سالاں دی تھی سکینہ رو کے پیا دیے بابا جی اکبر نہیں آیا تے واللہ اصغر بھی نہیں مرحبا مرحبا بابا میرے آخری ویلے بھیجا ملا
آئے کر کے رونا لے اصغر نوحان اللہ کے پیا دی اصغار تیرے بغیر سکینہ نو چین ناسی آئے کر کے رونا لے بھین پھر آکو یہ دے دکھی انداز اچھ ملیں یہ دے دکھی انداز اچھ ملیں کربلا وچ بن قیامت گئی ہائے کر کے رونا لے انج کر کے حسین چاہے خیمیاں دے اندر ماں دی نظر علی اصغر آلے پاسے علی اصغر دمو ماں آلے پاسے خیمیاں تو بار حسین اس طریقے نال بار رہی دھوپ 18 جیٹ دی یا دا ہار دی دھوپ آئی قیامت دی حسین پتر دے سیر اتے چھاں بنائیے مقتل دے لفظ کھڑا پڑ دا حسین انج کر کے پہلا قدم جدو میدان اچ رکھے اوہ باب الہوائے جس خیمہ گاویچ اکھ نہیں کھولی جاندہ ہی نا بھامے 6 مہینے دائی ہائی علی بار حسین دا قدم آیا ہے تے علی اصغر دی اکھاں کھولی ہائے کر کے رونا لیا پتر دی اکھاں کھولی تے حسین دی وسیعین علی اصغر نو ہتھاں تے بلند کر کے پیا دے اصغر ویک امت میرے بھرا مار چھوڑے سیدہ دے بابا تیرے غازی دے ارمان کہیں نہیں پر جایا حسین نو سیدہ دے بابا ناس گرد کردیں سیدہ دے ظالمہ
اکبر تو بعد میں گیا پانی پیونا ہے علی اصغر منگے تا دینے آئے حسین آدھے ویلال پیو نال کیویں کرنا ہے ہائے کر کے رون لیا جلال آیا ہے بابا آج میں نو گرم ریت لٹا بابا آج میں انج پانی منگنا جویں تیری ماں حق منگیا اے کوئی ماں کم کرنا لا یا آواز آیا اصغر ہمارا دی جڑے اولاد دی حسرت لے کے آئے آئے کر کے رونا لیا حسین آدھے ریت کیویں سماوا میرا کوریاں دا بچڑا علی اصغر نو حسین تاں تے چایا ہے حل جل مچی گٹھا دیا بوٹیاں ریت اج لگیا جدا علی اصغر نو لک دو ڈٹھا دڑا کے آدھے یا ایوہ المسلمون ماتم شامل ہویا ہے یا ایوہ المسلمون انا تشانون ماوال کھول کے آدھی اصغر شاباش میرا لا کربلا شاباش میرا چھ مہینے آدھا بچڑا آئے کر کے رون لیا کوئی ایڈا درد بھریا مطالبہ یا جنان دے ہاتھے تیر آئین ڈھائی پائے جنان دے ہاتھے جنیزے آئین ڈھائی پائے ہکی دوئی نوادن یار دیو چپانی اور جاہلیاں جوانا عمر ابن سعد اتھے آیا آج تے ہور مل ملونا پیر دی ٹھوکر مار گیا دے اٹھی کوئی تیر ہی تچا ساڑی جنگ بہر دی ہے برداش کرے آئے دالے مز گیا دے جتنے تیر آئین غازی دے بدن تے لگ گئے تینو سمجھ نہیں آئی ماتمی آدھے ہکو تیرے جیڑا بھج دیو یا اٹھانو مرین دے کتنا ماتم ہونا ہے میں نہیں جاندہ منگیا پانی قاتل ترینو کالا نیر جایا جیوے ماں دی نظر پہیے ماں دے وال کھل گئے خیمے دے بوئے تو آدھیے جنگ ہو دیئے جوانا دے اندھی حق میرے ویرا موت ماتم کرنا لیا معصوم تے ذراب جمانی بی بی آدھیے اندھا جراب دادا سا آئے قسمات آئے قسمات واہ ویلا آئے کر کے روانا لیا روندہ ہو جندہ کوئی نقصان ہوئے جے تیرے دل چنا دی محبت ہے میں تیری منت کردا مر جاویں زندگی ویچ کسے نشے دے نیڑے نہ جاویں کھائے کر کے رون والے آئے جہنم دے اندر لے جاندے اے کمینے تیر چایا تے نوکر نواد اتنی شراب پیوا مینو اصغر عباس لگے ماتم کرن لیا شراب پیویندی رہی رباب روندی رہی ہاں میری شام دے تھکی حسین جو حاجت باب الحوائج نے انہاں دے پورے فرما رومن لیا ظالم تیر کمان چایا ہے حسین علی اصغر نوحان لایا ہے سیدہ دے اصغر اینا میرے بھرا مارے اصغر اینا میرے دوست مارے اصغر اینا میرے مہمان مارے عمر ابن سعد آدھا ہے مدہ بچہ سمجھ کے تیر نہ مارے اے آدھا میں نال کھلوتا جدہ ظالم گوڑی لائی ہے تیر چلے وے چاڑیا اوے میں مر جاواں جھاڑی دے نال بے کے آدھا اس کمان چکی ہے گوشے ملین تیر ڈھٹھا ہے مر جاواں جملہ نہ پڑا تیر ڈھٹھا ہے عمر آدھا تیر کیوں ڈھٹھا ہے آدھا پتہ نہیں میں چھک مرے نہ کالیا کناتا ہلدیا ہے کوئی ماتم کرنا لا عمر آدھے یاسین پڑھ کے ماں جی بابا حد نظر میں لبی رہو یاسین
ਫੜ ਕੇ ਮਾਂ ਆਏ ਕਰਕੇ ਰੋਣਾ ਲਿਆਦਾ ਮੈਂ ਜਿਕ ਮਰਨਾ ਕਾਲੀਆਂ ਕਨਾਤਾਂ ਹਲਦੀਆਂ ਹੈ ਹਾਲਿਆ ਲਿਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਵੇ ਜ਼ਾਲਮਾ ਮੈਂ ਤਾਂ ਜਮਨਦਾ ਵੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀਆਂ ਹਰ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਸਮਝੇ ਹਰ ਮਸਲਕ ਦਾ ਬੰਦਾ ਸਮਝੇ ہر بندہ سمجھے ایک وسیم عباس بڑا نالا ہے ایک کلی اصغر دا پنگا ہے ایک اللہ میں سنا نالا انج روسیں جویں علی دیا دھیاں چاہ دیا ہے میں علی اصغر دا ہون تیر پڑا لگا نو محرم دا ٹائم ہے میں منت کردام پردے چماوا دی جنان دی جھولی اچ نکے نکے بچے ہیں میں نہیں آدھا تسی جھولی چکاڑ چھوڑو میں نہیں آدھا میں جان دا زاکر آکن بھی سہی تے ماما نہیں کٹ دیا ایک منت واڈے کردا جتنی دیر میں تیر پڑا تو پتر نو پیار نہ کرے جتھے اصغر دا قتل پڑھی وے اوتھے ماشا جڑی یاد یہ ویلا نسل آباد رانی رونا لیا میں دعا دے کے جا رہا میں کر کے رونا لیا قیامت دا منظر اے لانتی یاد ہے میں ارادہ کیتا ہے تیر اصغر نو نہیں سیدھا شبیر نو مارا جنگ مکاواں انعام ڈھیر لواں علی اصغر جانے تا 9 لاکھ جانے او میں مر جاواں جملہ نہ پڑا اس کمینے تیر دے ہاتھ بدلیا اصغر تو چاہ کے حسین دے گل دا نشانہ لیا او ماتم کرن والے اس تیر چھڈن لگا یا خیمے تو ماں دے وال کھل گئے کل مار کے آدھی وے اصغر کل اچھا کارا تیر تینوں نہیں شبیر نو پیا لگ دا ہے سر تے ماتم دا پرسا پیو دیا تلیا تو اٹھے آئے قاتل علمو کر کے آدھے ان نہ ماری اے مک گیا ہے اگلا شکبرا اکبر پڑھا اگلی سطر ہنس کے یاد ہے میرا گل حاضر تو ظلم کما ہے پورا زور شفا بدلا کے تڑپ کے یاد آئی میں ہنس کے کسنا ہے میرے ماں پیے دے دے در خیمات آکے رکھ شست سہی ہے اوے میں صدا کو جاواں ہائے کر کے رونا لیا لتھا اکبر بھی اوکھا لتھا قاسم بھی اوکھا لتھے آن محمد بھی اوکھے پر جڑی موت حسین مار گئی ہے او علی اصغر دا تیر او چکوا لا لیا تیر اس نے لگا جدا حسین اصغر دا منہ پیا چمدا اے کوئی ماتم کرن والا تائی تا دانشا دسے پتر دا ماتم شیعہ بندے سر سے ماتم شاہ
گواہی دیو بادشاہ دی نظر پیو دفنایا پتر نو قبر نصیب ہوئی بول چکوالا لیا ہوئی نہیں ہوئی شام غریباں نیزے آگئے ایک لانتی آتا ہے میرا نیزہ بھاری سزور لائے آئے علی اصغر جے سینے چکار ماں نو پتر نو کے نیزہ تے نظر آیا تیر تے ماتم دا پرسا تے رو رو کے آدھی آئی پیا فجر دا تارا ہر ماں دے جھولے اے قبولیہ دا ویلا ہے کوئی جھولی خالی نہیں جائے گی ہر ماں دے جھولے آباد وے اصغر ہائے سونج کر گیوں ماں اگلی روایت زندگی چ نہیں پڑی قبولیہ دا ٹائم اے جھولا نہیں علی اصغر دا جنازہ ہے اینا نیزے تو لہایا ہے فوجیاں پوچھیا کرنا کی ہے آدھا سار نیزے تے چاڑنا ہے اونا کیا یار اڈے بچے دا سار کیویں چاڑنا یاد ہے میرے اللہ آؤ شمر اتھو نپیا ہے او چکوالا لیا جتھو ماں چم دیا اس کوئی او جیا کام کیتا ہے سجاد رنا ہے باقر دے سر تے ہاتھ رکھ کے آدھے میں رات وانج روسا شام دے وچ وہ آئے میں نو ہونا نہ خون روا سیادہ دے میرا باقر بچڑا ہے حاضر ہے آئے اینو بے شک سا سر تے ماتم دا پرسا رو رو کے سیدہ دھینا کبار پٹوا ماں پتر نو ڈٹھا ہے رنی تا رو رو کے آدھیے پیا فجر دا تارا چڑ سے اصغر آئے پہ مرغ بلے سن بولی معمول مطابق جھولا آ گیا ہے لوری پڑھیے سہی کٹھے ہوئے پتر نو ماں پنگے سمایا ہے آ جا وے لال اصغر ہر بندہ شرکت کرے آ جا وے لال اصغر آ جا وے لال اصغر جھولا تیرا جھولا کیوں رس گیا آ جا میں وار جاوا میرا دل علی اصغر بادشاہ دی ماں پردے دے اندر ضرور آئی اسی رنی میری سائن ہاں نہ لا کے آدھی ہے امڑے نہ رج کھچایا بھینے نہ رج کھڈایا ہرشیا ہرشیا امڑے نہ رج کھچایا بھینے نہ رج کھڈایا آجا میں تے کو پڑھ کے سہرا دا خط سناوا اپنی دعا دل وچ رکھیا ہے مہر والا ویڑے حسین دے رباب اصغر دے میں قبر وچ لہاواں تڑفیے ماں ہاں نہ لا کے آدھی ڈاڈھے